حسن آقا خاتم النبیین ہے، محبوب امام المرسلین ہے، اولاد پتواہا او یاسین ہے، جی ختم نبوت زمان دین زمان ایمان دے، لا نبی عبادت آقا خل فرمان دے، ختم نبوت جی ختم نبوت زمان دین زمان ایمان دے، پاک رسول اللہ باندے محمد سر قربان دے، ختم نبوت دا حضور کلی عاشقانو ختم نبوت ناسمونا بدرنانا دوڑ اللہ سنے کے شاءاللہ مجاہدین و منتقی او دا حضور کلی عاشقانو او شب مبارک مسلمانانو ختم مبارکیوں نے در کن بولے ہوتا او ادما یارو عاشقانو ختم او اید غریبا بار مسلمانانو جی ختم نبوت زمان دین زمان ایمان دے، حل دمو شفیع آقا دا حشر پا میدان دے، ختم ماشاءاللہ کیوں سبحان اللہ شاہ بسی جذبے سرک میرے باندھو سبحان اللہ آزان تین دے آزان بکی گی اب محبت سے ہوئے سبحان اللہ اولائی باچا نور الامین ختم نبوت آئے یما غلام دکل ورین ختم نبوت جی ختم نبوت زمان دین زمان ایمان دے، وائم پچھار مرزا غلام لعی شیطان دے، ختم مجاہدین و منتقی ختم نبوت زمان دین زمان ایمان دے، پاک رسول اللہ باندے محمد سر قربان دے، ختم نبوت زندہ باد انشاءاللہ.